یوردو گؤزلرین، یومما ای سپاه زینب الوی. ائله دانیمیشام قارداش، ائله دانیمیشام. سن آی قارداش، سن آی قارداش. بویوردو: گؤزلرینی یومما، ای سپاه حسین. پناهسیز منی قویما، دور ای پناه حسین. یا بابا، بابا. ای داد. آخی، آخی. بویوردو: گؤزلرینی یومما ای سپاه حسین. پناهسیز منی قویما، پناهسیز منی قویما. دور ای پناه حسین. هاچان بو گولشنه طوفان اسیلدی، آی قارداش؟ هاچان بو گولشنه طوفان اسیلدی، آی قارداش؟ قولون کسیلدی، امیدیم کسیلدی. والله بو خط ائوینده ده آغلاسان یئری وار. چوخ منی آغلادی بو مقاله. عباس، جمالین آیینه‌سین سیندیریبلار. بورا باخ. جمالین آیینه‌سین سیندیریبلار، آی قارداش. سنی یارالی گؤروب چوخ ووروبلار. سنی یارالی گؤروب چوخ ووروبلار، آی قارداش. واه، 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 واه. بیداد ائله مهدی فعال. اسیبدی باد مخالف، اسیبدی باد مخالف چمنده، آی قارداش. قیامت ایدی حرمده گلنده. نییه، نییه؟ آی قارداش، یانایدی تشنه‌لیگیندن، یانایدی تشنه‌لیگیندن دوداقلار. آی قارداش، اورک وئریردی ربابه اوشاقلار. الله اکبر. دئییردیلر کی، آز آغلا، بالونجا دینجله‌جک. عمو گئدیب سووا، الان الینده سو گله‌جک، حجت‌الله. بو پهن دشتیده قلبیم، آخا، ائله سیخیلیب. عمود خیمه‌گهیم بیر عمود ایله ییخیلیب. عباس، جوابی وئر یارالی بو شکسته‌ی زاره. یوبانمیشیق، دئنن. آخی، آخی، جواب وئر یارالی بو شکسته‌ی زاره. بئله جواب وئرر یار ناله‌ی یاره. آی داد، آی داد، بورا مرکزدیر. هامی اهل شعر و ادب، شعری قشنگ آلارسینیز. سیزه من قوربان اولوم، سؤزوم یوخ. آر کی سردار لشکریدین سن. وورارلار دوزدور کی دعوادا یاره، سرداره. عباس، آجیقلانیب ولی لشکر، قلم ووروبدو سنی. آی. آی دادا، آی دادا، آی دادا. آخ، آجیقلانیب ولی لشکر، قلم ووروبدو سنی، بورا باخ. آچیر قانون بو زرهدن مثال فواره، ای داد. بو گون بو چؤلده، بو گون بو چؤلده فقط من جنازه حمل ائله‌دیم. دالی خطین دیوانه ائله‌ییب. بو چؤلده، بو گون بو چؤلده فقط من جنازه حمل ائله‌دیم. آپارمیشام شهدانی خیام اطهاره. بئله جنازه ولی گؤرمه‌دیم بو میداندا. نه باش قالیب، نه اقلاً، نه مابرخسار. ها والله. آی، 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 آی. بئله جنازه ولی گؤرمه‌دیم بو میداندا. نه باش قالیب، نه اقلاً نما بو رخساره. عباس، حسن اؤلنده، حسن اؤلنده بئله حس غربت ائیله‌مه‌دیم. حسن اؤلنده بئله حس غربت ائیله‌مه‌دیم. سنین غمین ائله‌دی بنده قلبیمی پاره. آخی جهاندا من کیمی قارداش داغی چکن اولماز. آی داد، آی داد. سنین امیدیوه من عیالیمی گتدیم. آخ، آخ، آخ. گئدنمیرم حرمه، نئیله‌ییم، یوزوم گلمیر. سوروشسالار نه دئییم خیمه‌گهده قیزلارا؟ سنین امیدیوه من اهل عیالیمی گتدیم. خیامه ساری قوشون چپ باخیر، دور ائت چاره. عباس، بیر دنه خواهشیم وار سندن. حرمده باشداکی معجرلره گؤره گؤزون آچ.